Bienvenue dans cette vidéo. Donc, on va continuer. La force de vente. Deuxième année, la partie des exercices. Aujourd'hui, exercice d'abord. C'est un examen de fin de module. L'examen qu'on suit. Il est prêt tout à l'heure. Il va y avoir un screen capture. Je ne sais pas où je vais, il est comment là. C'est bon. On va le texte. يمكن يبان لكم لو تكست شويه طويل ولكن راه ما طويل حتى شي حاجه. تعودوا انكم تخدموا هاد لي تكست اللي هما هكا طويل وكذا، ماشي شي حاجه. لي زانفورماسيون كذا راه تعرفوا تاخذوا لي دوني باش تخدموا. عندنا سولمون 3 ديال لي كاستيون. دونك نبداو على بركه الله. La force de vente d'une entreprise comprend 22 représentants. Les représentants humains, les commerciaux ou les vendeurs, couvrent tout le territoire national. Donc, le chef de vente estime que ce nombre ne correspond pas aux besoins et souhaite qu'elle soit revue. Les 22 commerciaux, elle pense que, oula, elle estime que les 22 commerciaux ne suffisent pas. Il n'y a pas de besoins, les clients, les visites, etc. دونك باين حنا اللي غادي نديرو الكالكول وغادي نشوفو هذيك 22 واش كافيه ولا لا. لي ريبريزونطون اون دووا ا 5 سيمين دو كونجي. دونك لي ريبريزونطون اون دووا ا 5 سيمين دو كونجي بايي، 2 سيمين دو فورماسيون و 1 سيمين دو بريزونس او سالون. En outre, elle est prude de prévoir une semaine d'absence pour raisons personnelles, événements familiers, maladies. Indépendamment du samedi, jour de congé hebdomadaire, les représentants consacrent le lundi à des travaux administratifs, au siège, réunion hebdomadaire, préparation des tournées, prise des rendez-vous, rédaction des rapports. Compte tenu de la disposition de la clientèle, le chef des ventes estime que chacun de nos représentants travaille 8 heures par jour, dont 2 heures non consacrées directement à la vente, téléphone, repas et rédaction des comptes rendus journaliers. Parcourt environ 30 000 km par an, à raison de 65 km par heure moyen. Le temps moyen d'une visite dépend de la technicité du produit, des relations commerciales, de l'importance des clients pour ce qui nous concerne. Il est raisonnable de l'évaluer à 1h30. Ce temps n'est pas excessif car il inclut de nombreux du temps mort. Le directeur des ventes a fait procéder à une étude de répartition de 1700 clients en 3 catégories. Gros clients 10% et moyen client 40%, petit client 50% pour évaluer leur nombre par rapport au chiffre d'affaires. Donc, on a un pourcentage de 1700 clients ou il y a un nombre de clients qui sont dans chaque catégorie et on a le pourcentage ou on a le chiffre. Donc, on va faire un pourcentage. Déjà, on va faire un pourcentage. Elle souhaite que les gros clients soient visités 20 fois par an, les moyens clients soient visités 10 fois par an et les petits clients soient visités 5 fois par an. Elle estime que 400 prospectés devront être visités une fois par an. Donc, Naya, déjà, nous avons le premier tableau, c'est-à-dire au fil nombre de clients au nombre de les visites, nous avons le nombre de visites total. Yak. هنايا عطاونا دي بورسونتاج. دونك ديجا عطاونا 1700 ديال لي كليون وقالوا لينا راهم مقسمين 3 ديال لي كاتيجوري، شاك كاتيجوري فيه واحد لو بورسونتاج معين. دونك غادي نوريكم الطريقه باش غادي نخدموه. ابخي عطاونا عاوتاني 400 بروسبي. دونك حتى 400 بروسبي غادي نخدمو بها في لو تابلو. هاد 1700 غنقسموها غير على 3 كاتيجوري وغنخدمو ب 400 بروسبي بوحدها. هادي راه عطاوها لينا، ما عطاوهاش لينا اون بورسونتاج باش ما تغلطوش. صافي غادي نقادو الطابلو ديالنا، غادي نحطو لي كاتيجوري ديال لي كليون وشحال خرج لينا فيهم ولو نومبغ دو فيزيت لي عطاونا في هاد لي دوني هنايا في لا ديرني باراغراف ونخدمو نومبغ توتال ديال لي فيزيت.
Donc, les gros clients. Non, 10% gros clients. Ou maintenant, 1700 clients. Les gros clients, 10% donc tout simplement, on va dire 1700, enfin 10%. On va le nombre des clients direct. Même chez les moyens clients, 1740%. On va dire le nombre des clients. On cumule les petites clients, ça vaut 1750%. On va dire le nombre de clients. On va mettre sur le tableau diana comme ça. Il y a la correction là, nombre de clients. Même chez le nombre, le pourcentage. Les chiffres. Exact. C'est bon, il y a la question de Lula. Déjà, la question de Lula, quel est le nombre des clients, gros, moyen et petit. Il y a une gamme de la question, une fois que vous avez un pourcentage, المهم انا كان لو بو ديالي ماشي نخدم هذوك لي كيسيون، المهم هو نفهم هذاك لو تيكست ونخدم هذوك لي دوني صافي. الا فهمته راه نعرف هذوك لي دوني شنو فيهم صافي، ونشوف لي كيسيون. ما الا بغيتو، المهم اغلبيه اصلا تيمشي لي كيسيون مزيان هاد القضيه، حتى هي تمشي لي كيسيون وتخدموا داكشي اللي عندكم. غير هو انا ديك الطريقه اللي كنديرها باش نفهم لو تيكست مزيان وما تنزقل حتى شي حاجه. بالنسبة للكيستيون الثانية، قال لك شيرشي لو بوتونسييل دو لا فيزيت انويال بار ريبريزونطون، يعني بحال لو بوتونسييل لي تيدير ان فوندور ديال لي فيزيت بار ريبريزونطون. دونك هنايا يعني غادي نحسبو لو نومبر دو فيزيت. باش نخدمو لو نومبر دو فيزيت غيخصونا بزاف ديال لي دوني قبل. الا جيتو تشوفو في لو تيكست عندنا هنا لي سمان لي جور، عندنا عاوتاني الباركور، وعندنا لا دوغي ديال الفيزيت. دونك هادشي باش غادي نخدمو لو بوتونسييل ديال لي فيزيت. ابخي في كيسيون 3 طالبين لينا لا تاي اوبتيمال. دونك باش نخدمو لا تاي اوبتيمال غادي خصنا لو طون، غادي خصنا يا ربي نومبر توتال دو فيزيت انيال نيسيسير، و غادي خصنا نومبر بوتونسييل دو فيزيت بار فوندور. هي اللي غنخدمو في كيستيون جوج. دونك كيستيون جوج لا كوريكسيون ديالها كوم سويت. انا خدمت لو نومبر توتال دو فيزيت انيال نيسيسير، خدمتها في كيستيون واحد حطيتها تنحتاجها. تقدروا تخليوها نتوما حتى كيستيون ثلاثة. انا كيف قلت لكم مع شفت لي دوني في لو تيكست خدمتهم. كيستيون جوج دابا خصنا نخدمو، قلنا لو بوتونسييل دو فيزيت بار فوندور، عطينا لي سمير في لو تيكست. دونك عطينا لي سمان في لو تيكست لي غادي نقصو، ما عطيناش 52 سيمانه. ديجا قلنا الا ما عطاوناش لو نومبر ديال لي سمان لي تيخدمو لي فوندور تنخدمو ب 52. داكوغ، دونك 52 غادي نقصو منها لي سمان لي خارجين على الخدمه، لي سمان لي تيدير فيهم لو كونجي، لي عندو الكونجي فيهم ديال الفورماسيون حتى هما وديال لو سالون. يعني اي سمان مش خارج على الخدمه كاينه تما، لي سمان دابسونس حتى هما، وهما اللي كاينين في هاد لو تيكست. خمسه هي 5 سيمين دو كونجي باي. نمشيو لو تيكست باش نشوفوها مزيان. باراغراف الثانية تقريبا، ها هي لي ريبريزونطون اون دووا ا 5 سيمين دو كونجي. دونك خمسة ديال لي سمين ديال لو كونجي، و جوج ديال لي سمين ديال فورماسيون، و سيمانة ديال بريزونس او سالون، و سيمانة دابسونس. فوالا، دونك 52 غادي نقصو منها هذاك لو توتال ديال لي فيزيت ديال لي سمين كاملين، غتعطينا 43 سمين باغ اون. 43 سمين يعني ديال الخدمة، ما فيها حتى شي حاجة أخرى. أبخي شنو درنا؟ هزينا 43 ضربناها في ربعة. علاش ضربناها في ربعة؟ مني جاتنا هاد ربعة، نورمالمون لي فوندور تيخدمو 5 أيام في السيمانة، تيخدمو 2 و 3 و 4 وخميس وجمعة، 5 أيام في السيمانة. الا ما قالوش لينا راه شي نهار شي يدير فيه شي طاج ولا شي حاجه، تنضربوا في خمسة. هنايا في الباراغراف الثانيه قالوا لينا بلي لو لاندي هاد لي ريبريزونطون كونساكر لو لاندي لي طرافو ادمينستراتيف.
دونك غادي نحيدو نهار دونك غادي نضربو غير في 4 ايام، يعني قبل ما نضربو في السمان غادي خصنا نقصو هذاك النهار، يعني حنا غادي نخدمو غير في ديك 5 ايام. الا كان تيخدمها كامله غادي نضربو فيها، ما كانش تيخدم فيها شي نهار غادي نقصوها باش نضربو في السمان. دونك خاصنا نقيو هذاك لو نومبر ديال لي جور، ما نخليو فيه حتى شي نهار مثلا ما تيكونش فيه، يعني خاص يكون عندنا هذاك لو نومبر دو جور نت. تنضربو في السمان عطاتنا هنايا 172 جور باغون. دونك بالنسبه لاسويت 172 جور ضربناها في 7، 7 اش لي جور تيضربو في لي زور. دونك هاد 7 هي 7 ديال السوايع. منين جبنا هاد 7 السوايع غادي نمشيو للباراغراف اللي في لو تيكست. قالوا لينا لي ريبريزونطون ترافاي 9 اور بار جور، ياك كيخدموا 9 ايام 9 السوايع ياك. وقالوا لي هنايا 2 اور نون كونساكري ديريكتومون ا لا فونت. دونك هاد 2 اور غادي تحيد حيت تيدير فيها، عنده فيها لو روبا وعنده فيه لي ريداكسيون دي كونط، دونك ما تيديرش فيها ما تيخدمش فيها. دونك غادي نحيدوها. الا درنا 9 ناقص 2 غتعطينا 7. دونك نومبر دو جور غادي نضربو في نومبر ديال لي زور. دونك 172 في 7 غتعطينا 1204، بيان سور غتعطينا نومبر ديال لي زور باغون. دونك 1204 ديال لي زور باغون. بالنسبه لواحد الحاجه ديال ديك سميتو الباركور، ديجا قلت لكم اول كان غادي نخدموه فيه الباركور هو هذا. الباركور شنو هو؟ عطينا هنايا باركور انفيرون 30000 كيلومتر في العام ياك، وعطاونا 65 كيلومتر في الساعه. سا فو دير بحال دابا ان فوندور تيدير 30000 كيلومتر في العام ديال ديبلاسمون، يعني باش تيمشي من بلاصه لبلاصه لي فيزيت وكذا، ماشي لي فيزيت يعني. المهم الوقت اللي تيضيعو في الطريق، دونك هذاك الوقت خارج على الخدمه، دونك خصو يتنقص. تو سامبلومون خصو يتنقص 30000 كيلومتر في العام و 65 كيلومتر في الساعه، يعني الموين. دونك غادي نديرو نيشان 30000 كيلومتر ديال العام نقسموها على 65 كيلومتر في الساعه. نفس الشيء درناها في لا كوريكسيون، ها هي تشوفوها 30000 كيلومتر على 65000 على 65 كيلومتر في الساعه، باش نعرفوا شحال من ساعه تيدير في التوتال في العام. عطاتنا 462 اور. دونك هاد 462 اور باغ كور اللي تيديرها خارج على الخدمه، دونك خصها تنقص. دونك غادي نجيو باش نقصوها. دابا غادي نديرو 1204 اللي خرجت لينا قبيله لي زور، غادي نقصو منها هاد 400 هاد 462. عطاتنا 742 اور سي بون. هاد لوبيراسيون اللي درت انا هنا سميتها اكس، حيت باش نوريكم واحد القضيه ضبطوها معايا هنايا. بالنسبه لدوغي عطينا دوغي مويان دون فيزيت هي ساعه و30 دقيقه في باراغراف ما قبل الاخيره، يعني غادي نهزو حنايا عندنا ديجا قلنا حنايا تنديرو باش نعرفو لي مينوت وكذا. الا عطاونا حنا قلنا ديجا الا عطاونا لي مينوت بحال دابا 30 مينوت غادي نقسموها على 60، حيت الساعه فيها 60 دقيقه. حنا غنهزو هذاك العدد ديال الدقائق اللي غادي يعطيونا غنقسمو على 60 دقيقه، باش هذاك هو اللي غنخدمو به حنايا. هنايا تقدروا ديروا نفس الشيء، هذيك 30 مينوت تقسموها على 60 غتعطيكم 0.5. هي اوتوماتيكمون ملي غادي تولفوا تخدموا اين فوا غتشوفوا ساعه و30 مينوت غادي تكتبوا 1.5، يعني ساعه ونص. الا كانت دقائق حيت 30 مينوت يعني نص ساعه، غادي تجيكم ساعه غتكتبوا 0.5، يعني ساعه 0.5 ولا ساعتين 0.5 على حسب شنو عندكم. الا كانت كذا 70 ولا كذا 40 من الاحسن تخدموها ديروها تقسموها على 60. هنا عندنا ساعة و 30 مينوت خديتها اوتوماتيكمون درت 1.5، يعني ساعة ونص اون اور ادمي. هاد لوبيراسيون سميتها ايكغيك. علاش؟ حيتاش حنايا باش نحسبو لو نومبر دو فيزيت بوتونسيال باغ فوندور تنهزو لي زوغ لي تيخدمهم باغون كنقسموهم على لا دوغي دون فيزيت، ياك هاد القضيه اللي تنديرو. نفس الشيء هنايا انا غير سميت لكم اكس و واي باش تضبطوا هاد القاعده، يعني تنهزو لي زوغ اللي هي اكس تنقسموها على لا دوغي اللي هي واي.
سبتليكم نو سون بيان في قاعدة نومبر دو فيزيت بوتونسييل بار فوندور. الا كان عندنا لو طون ديسپونيبل كونساكري او فيزيت تنقسموه على لا دوري مويان دو فيزيت. دونك غير اعطيتها لكم باش تضبطوها هنايا. اما تو سامبلومون غتخدموا اوتوماتيكمون، غادي تحسبوا لو باركور وتنقصوه وتمشيو تحسبوا لا دوري دو فيزيت صافي، وتنقصوا لي زور وتسجلوا لي زور تقسموهم على لا دوري صافي، غتعطيكم لو نومبر دو فيزيت. عطاتني هنايا 495 فيزيت. دونك دابا في كيستيون 3 طالبين لينا قالوا لنا كالكولي لا طاي اوبتيمال دي ريبريزونطون، يعني لا طاي ديال لي فوندور، شحال العدد لو نومبر شحال من فوندور عندنا. هنايا القاعده تنديرو لو نومبر توتال فيزيت انيال نيسيسير على لو نومبر بوتونسييل فيزيت بار فوندور بار ان. داكوغ، هادي هي القاعده. ونفس الشيء قلت لكم قبيله هذاك لو طابلو انا خدمته حطيته هو هذا لو نومبر، هذا لو نومبر دو فيزيت انيال نيسيسير. دونك خدمت به كيما لي دوني اللي عطاونا فاش حسبنا لي غرو كليون ملي حيدنا البورسونتاج عرفنا صافي، عرفنا لو نومبر ديالهم اكزاكت، تنحطوه في الخانه الاولى نومبر دو كليون، تنمشيو نومبر ديال لي فيزيت راه عطينا في الباراغراف لو تيكست قال لك مثلا لي غرو كليون تيديروا اون فيزيت، تندير لهم اون فيزيت 20 فوا في العام، الاخرين 10 فوا والاخرين 5 فوا. نفس الشيء نومبر ديال لي كليون في نومبر دو فيزيت، سميت لكم هاد لوبيراسيون تاني ا والاخرى بي باش نومبر توتال دو فيزيت غتاخدو ا فوا بي، غتعاودو ما تبقاوش تكتبو ا و بي صافي. في لي غرو كليون لو توتال دو فيزيت هو 3400، لي مويان كليون 6800، لي بيتيت 4250. سي بون، دونك الى لاحظنا لي مويان كليون هما اللي تنديرو لهم لي فيزيت بزاف، هادي معروفه. لي بروسبي عطاونا 400 بروسبي وقالوا لينا اون فيزيت، دونك في التوتال غتبقى 400. دونك دابا غنخدمو لو توتال ديال لي كليون ديالنا كاملين، غتعطينا 14850. دونك دابا حنا عندنا لو نومبر توتال فيزيت انيال نيسيسير، دابا غادي خصنا لو بوتونسييل. لو بوتونسييل هو اللي خدمنا قبيله في كيستيون جوج، لو بوتونسييل بار فوندور غادي ناخدو 14850 غادي نقسموها على 495. دونك لو نومبر دو فيزيت انيال نيسيسير ديفيزي بار لو بوتونسييل بار فوندور، نومبر بوتونسييل بار فوندور دو فيزيت عطاتنا 30 فوندور، دونك 30 فوندور. شنو قالوا لينا ديجا في برومي في السطر الاول في لو تيكست؟ قالوا لينا هاد لونتربريز لا فورس دي فونت ديالها فيها غير 22 ريبريزونطون، هما اللي مكلفين بلو تيريتوار كامل، و لو شيف دي فونت ايل استيم كو سو نومبر نو كوريسبون با او بيزوان. داكوغ، داكشي علاش قال لكم يعني غوفو، يعني بحال اعادة النظر، يعني هي فاش حنا نديرو الكالكول ونتأكدو واش هاديك 22 ريبريزونطون كافية ولا لا. حنايا فاش درنا الكالكول خرجت لينا 30 فوندور، دونك هاديك 22 راه ما كافياش. دونك كتبوا اون كومونتير الوغ، هادي بتيت كومونتير ساهله، الا كانت كتجيكم صعيبه انكم تقادو كومونتير ضروري كلمه ولا جوج ولا ثلاثه راه مزيانين، غير هادوك لي مو سامبل اللي حافظين اللي كيتعاودوا بزاف على المسامع ديالنا وكذا شي حاجه لي سامبل. الوغ لونتربريز دو اجوتي او بيان ريكروتي 8 فوندور، دونك 22 ما كافياش وحنايا خرجت لينا 30، دونك شحال خاص 22 باش تولي 30؟ 8 لي فوندور سافا. دونك الوغ لونتربريز دو اجوتي او بيان ريكروتي 8 فوندور. دونك ليكزيرسيس ديالنا هو هذا، 3 كيسيون خدمناهم كاملين، جيسبر تكونوا فهمتوا. وباش نعرف فريمون كي غادا الخدمه عفاكم خليو لي لي كومونتير ديالكم اراء ديالكم ولا حتى الطلبات ديالكم بور بلوس دو كونتوني، وباش نعرف واش كتفهموا بطريقه مزيانه. Et pour plus de contenu.